هكا حبيت كاع الجزائر تكون عمروني بلي كادو. Ça va, alhamdoulilah, وانتوما؟ الله يسلمك, j'étais très bien accueillie. شوفوا اول تجربه كانت مسرحيه كي كان في عمري 8 سنين, ولكن في التنشيط التلفزيوني كانت مع فريد بن موسى في عم بحرك, كان في عمري 16 سنه ولا كنت انا ورياض ابركان شادين هذيك ليميسيون تاع عم بحرك. سيتي اون ايميسيون دو جو اكواتيك, وفريد بن موسى ايتي ان دي بروميير رياليزاتور اللي مد لي الحظ وامن بيا. اي سي تو باس بار لا فريد, تشاو. كيفاش عرفت بلي عندي موهبه في الغناء؟ جو كرو كو سا فيان كوم سا, تجيك هكذا تشوفي سي من الدار كاع يغنوا, ايزون توش اون بيل فوا. دوكو انا سافا ثاني جو شونتي اسي ميو. من بعد خدمت لا فوا تاعي, وخدمت لا فوا تاعي في الحان وشباب, باسكو لو كان تشوفوا في الحان وشباب لا فوا تاعي ما ليتي با فاموز. دايوغ هذا كنت نهضر مع فريد اوامر اللي كان لو شيف دوركستر تاعنا, هو اللي قال لي نهار غنيت الاغنيه تاعي ديرها ميمي يا ميمي, سيتي لا شونسون اللي قدرت نغنيها, باسكو شفت الحان وشباب بكري كانوا يغنوا بزاف كلثوم اي تو سا. فريد اوامر m'avait dit Numidia, franchement tu l'as chanté, qui m'a aidé ou l'a mieux que lui, Allah yarhamou wa salih. Mais Anna, bien sûr, je chante vraiment à ma façon, mais j'essaie d'interpréter, نسي نلحق الاحساس تاع هذيك الاغنيه, ونسي نلحق ce qu'il faut اللي يسمع. et après voilà. التمثيل, الغناء والتنشيط, ما نقدرش نخير واحد فيهم. كيما كيتخير يكون عندك 3 بنات ولا 3 دراري وتقول خير واحد فيهم, ما نقدرش, باسكو جو مي سون ا ليز كونت il y a une caméra, il y a une média. Je me sens à l'aise devant les caméras. Je sais parler, je sais chanter et je sais aussi jouer. Enfin, راني نتعلم aussi, ما تجيش زعما هكا ديريكتومون, mais je ne peux pas changer, mais je ne peux pas choisir. ما نقدرش لو كان نقدر نكمل فيهم كاع حياتي نكمل فيهم كاع حياتي, جي با بروبليم. واي نوت زاد لي بزاف في مشاعر الفني. واي نوت تبت لي حتى انا اني نقدر لها, اني نعرف لها شويه في الغناء, نقدر نشط, باسكو سيتي دي مليون دو فيو. تما تلقى مقطع تاع من حصه تاعي فيه 14 مليون دو فيو, واحد 4 مليون دو فيو, 1 مليون دو فيو, سي انورم. دونك سافا, شفت بلي كاين نجاح. اي ثاني انا نسمع بزاف البوبليك تاعي, تما انا جاي ان بوبليك تري رياكتيف, شغلوني تري, تما نسقسيهم كيفاش ندير, اسكو جو سوي بيان هكا. نهار بديت لا بروميير ايميسيون, لو بروميير نيميرو, ils n'ont pas aimé, il y a eu des trucs qu'ils n'ont pas aimé, que ce soit le make-up, et bah خليت les invités يهضروا. ما عنديش expérience, والف انا اللي نخطف الاضواء, ما نخليش الناس تهضر, الوغ كو لا تما سي اوتر شوز. تما تعلمت التنشيط, دونك وثاني بينت للناس بلي نعرف نغني, بلي نسلكها شويه, وسمعت لهم, و j'ai rectifié tout ce qu'il fallait rectifier et ils ont adoré. et هذا واش زادت لي واينوت, زادت لي بزاف شوارع. سهله, باسكو علاه سي با اون كيسيون داج, باسكو كاع فنانين, كاع سي دي زارتيست. تما تما ميم نكونوا مختلفين في كل شيء, بصح في الفن ما نختلفوش, نتفاهموا, فهمتي؟ دونك سوني با دو تو اون كيسيون داج. كيما نقدر مع فنان في عمره 5 سنين, كيما نقدر نكون مع فنان في عمره 70 سنه, باسكو لا ليزون كي يا انتر موا اي او, enfin eux et moi, c'est le الفن, l'art, que ce soit une note musicale ou là une phrase comique ou là une phrase d'un grand feuilleton dramatique. En tout cas, ça tourne autour de l'art et du coup, c'est toujours magnifique de les retrouver. سر نجاح برنامج واينوت هو الخفه تاعو, لي زارتيست تاعو, لا ديريكسيون تاني, لو سويفي. شويه انايا كاني كالكو باغ باسكو يحبوني الناس, وليت ما نحبش نشكر روحي بزاف, يقولوا ثاني يزيد عليها, بصح كاين منها. فوالا. شوفي, انا ما نحبش نطول فيها بزاف. كي يكون نجاح, نكون اون ايميسيون ناجحه, نقدروا نزيدوا ان دوزيام نيميرو اوسي اللي راح يكون واينوت 2 ان شاء الله.
مي ما لازمش نكثروا تاعها، ما لازمش نكثروا واي نوت 3. يفو انوفي. وانا وحده نحب نزيد، تما خلاص نديروا اون دوزيام سيزون تاع واي نوت اللي راح تكون ميور كو لا بروميير اللي نكملوها. مي ان شاء الله اون اوتر فوا نزيدوا نديروا عفسه واحده اخرى كاريمون اللي راح تعجب المشاهدين. ما نقعدوش غير في عفسه واحده. باغ اكزومبل تيموشا on pouvait très bien faire une troisième saison parce que Timocha marche. Mais que ce soit le réalisateur ou la Mina Nishtar ou les acteurs, ما حبيناش parce que خلاص elle a eu une belle fin Timocha, الناس حبوها mais لازمش نزيدوا عليها. Il faut vraiment faire quelque chose d'autre اللي تعجب المعجبين، اللي تعجب المشاهدين. واش راح يكون جديد في واي نوت؟ راح يكونوا جديد، راح يكونوا فنانين، راح يكونوا ما نقدرش نقول باسكو الواي نوت كاع جديد، تسمى راح يستناوها وراح يشوفوا الجديد تاع واي نوت. منعا باتا، ممنوع منعا باتا. Ce n'est pas de mes ressorts déjà. Je sais que Wanat راح تكون, je sais que Anna راح نانيميها, je sais qu'elle va être une réussite, je sais que ça sera une deuxième saison de fou malade. Mais oui, nous كيفاش et tout ça مع الوقت. La vérité, مازال لي والو le number one parce que je l'ai toujours été. C'est juste une question de chiffres. Ah, qu'on a dit, non? Donc, par contre, quand quelqu'un fait bien les choses, ou il fait les choses اللي يحبهم, derrière, on est souvent confronté à... Je vais vous expliquer plus simplement. Mais qu'est-ce une lumière s'il n'y a pas d'obscurité? لو كان ما تشوف ما كاينش l'obscurité ما تبانش هذيك la lumière. Donc, je crois que le numéro 1 m'a fait un peu bobo, mais ça, c'est pas grave, on continue. C'est juste un chiffre. كيما كانوا قبلي نمبر 1 كيما انا دوكاني نمبر 1 كيما نقدر ما نكونش نمبر 1 مي البلوز امبورطون سي كو انا نكون نمبر 1 في الحب في القلب تاع اللي يحبوني. Voilà. Et aussi, ce qui est difficile, c'est vrai que l'être, c'est un peu difficile, parce que c'est juste un chiffre. Mais le plus difficile, c'est de le rester. C'est rester le number one. Donc, c'est un travail tous les jours. Mais je suis contente. Je trouve que quelque part, je le mérite. Parce que je le vaux bien. La plupart des المواضيع نكونوا عايشينهم كاع que ce soit أنا que ce soit les bébés d'amour. Les bébés d'amour c'est le nom de mes abonnés. Moi j'aime pas dire mes fans ou je trouve que c'est plus on est tous une famille, c'est mes bébés d'amour. C'est alhamdoulilah le Dieu m'a donné l'occasion d'être là pour eux quand il le fallait comme هما كانوا là pour moi et ils le sont toujours encore et à jamais parce que أنا بلا الببليك تاعي ما نكونش. Donc المواضيع اللي نعالجوها c'est مواضيع اللي يصراو لنا parce que أنا عايشة هنا أنا عايشة معاهم. Donc, que ce soit هما تصرا لهم عفسه نسمعها نقراها et j'en parle باش نمد لهم لا فورس باش نقول لهم ما راكوش وحدكم كاين دي مليون دو جون اللي راهم يعيشوا هذاك الشيء وكي تحس روحك ماشي وحدك ميم في غبينه بصح ما راكش وحدك ديجا ça donne tu te sens bien tu te dis pas eh, oui je suis seule au monde et j'ai ce problème c'est vrai on a ce problème mais tu n'es pas seul déjà le fait de partager برك هذا الموضوع déjà ça donne chaud au cœur voilà. Bébé d'amour, Minjet. Si ça vient je crois que ça vient de moi parce que je me suis toujours considérée comme je suis une éternelle enfant. Voilà, je serai toujours un enfant, je serai toujours un bébé, que ce soit pour mes parents, que ce soit pour mon entourage, que ce soit pour tout le monde. Et j'adore ce mot. Bon, bah, de l'amour, ça me représente parce que أنا إنسان معمر حب الحمد لله يا ربي زدت هكا ومي parents me donnent beaucoup d'amour donc je le dis le monde quand le monde est triste je me dis ouais vas-y on leur donne de l'amour tu vois du coup ça a combiné bébé d'amour راحت مشات هكذاك. Il faut bien الاستثمار تاع البلاد il faut bien être un bon citoyen لازم الواحد يكون مواطن يخلص لي زامبو تاعو يوقف على بلادو يدير عفسه يحمم العقوبه parce que c'est éphémère tout est éphémère dans cette vie حاجه ما تدوم اليوم كاين غدوه ما يكونش كيما اليوم ما يكونش وغدوه يكون donc du coup il faut bien faire les choses il faut être intelligent il faut saisir les opportunités ما تخليوهمش يروحوا مام يبانوا لك هكا صغيره مي هذيك لوبورتونيتي ميم سي با مون دومين الذهب سي لو دومين دو مون ميور امي
Et moi, mon domaine, c'est la communication, c'est la création. J'ai quand même un bon goût, du coup, je crée ça. Et lui, il les fabrique. Et voilà, on a mis ça. Il est né, le bébé, Aurait Plaisir est né. Et là, je suis en train de faire les bureaux de Taoué, les papiers. C'était un cassement de tête. Mais ça, il fallait que je le fasse. Et voilà, درتها. Alhamdoulilah. لا فيريتي كي تحبي ديري عفسه كل حاجه جديده تشوفيها صعيبه كون سي با تا روتين ولا عفسه ماشي موالفه بها تقولي ما نقدر لهاش ولا ما الوغ كو نو il suffit de mettre le premier pas هذاك برك تاع تفونسي ومن بعد يتفتحوا كاع كيما واش داني لذهب انايا دو جو كوني كيس تو مي جي في لو با هذاك والحمد لله maintenant je m'y connais نعرف تهب الصافي ماشي صافي 18 carats 24 carats les pierres précieuses semi précieuses le diamant synthétique le diamant vrai oui, il faut juste tenir avec le but ماشي تحب دير عفسه ومن بعد تجيك واحده اخرى نو دورمن ولا دورمن نو il faut savoir ce qu'on veut لازم تكون على بالك واش راك حاب باش تحطو غير هنا تبدا تلحق ليها هكا بشويه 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 voilà الحاجه الصعيبه c'est les premiers temps برك c'est juste le premier pas une fois dire le premier pas, bounce. Maman, sans qu'elle soit ma mère, est une personne magnifique. Maman est une femme très très forte. Les mettre dire, maman, papa, tout mon entourage. عندي اختي وحده جي اون سول يونيك سور سي هي اللي علمت لي الموسيقى تغني خير مني هي اللي درت لي لا كولتور ميوزيكال تسمع ان بو دو تو تسمع كيما تلقاني نسمع ام كلثوم كيما تلقاني نسمع ايجلز ولا تلقى داير ستريت ولا ميتاليكا سي دي كلاسيك. Et je l'aime beaucoup. C'est une fille qui est toujours avec moi, qui m'épaule toujours. C'est ça restera. Et je l'aime trop, Sarah. Et c'est pas son truc, la télévision. C'est plus derrière les caméras. Elle est trop عميقة. Elle est très deep. Oula, trop. C'est le contraire de moi. Mais c'est le même amour. Elle est pleine d'amour. Elle est très douce. واحد الحنانه عليها الله يبارك نحبك ساعه نامن بالصداقه بيان سور كو نامن بالصداقه كيما يقولوا ماشي j'ai eu des coups bas تاع صداقه mais comme aussi j'ai des amis اللي نحوها منهم ويمدوها ليا c'est vrai que j'ai pas beaucoup d'amis. فهمكم صداقه لا فريكونتاسيون نبداو بلا فريكونتاسيون لا فريكونتاسيون هي كلش si tu fréquentes de bonnes personnes tu deviens une bonne personne si tu fréquentes de mauvaises personnes même si tu es une bonne personne tu es une mauvaise personne وانا جست كاع على tout type تاع l'amitié amitié تاع مصالح amitié تاع السوء amitié تاع كلش كي يقول لك c'était un combat c'était une guerre mais الحق alhamdoulilah maintenant j'ai 25 ans où j'ai pu avoir un bel entourage sain à qui je raconte et qui me raconte les amis c'est la famille qu'on a choisi et moi maintenant mes amis c'est Mélissa c'est Anaïs c'est des aides il s'appelle Amine فما نقدرش نقولهم كاع parce que ما كل واحد يزعف في tout ça mais oui نامن بالصداقه et j'y croirai toute ma vie parce que كاين de mauvaises personnes comme qu'il y a de bonnes personnes. Voilà, je bascule plus vers la bonté, la gentillesse, les bonnes personnes, l'espoir. ماشي طوماطيشه خاسره تغسل كاع الكاجو انا هذه ما نامنش بها. Non, كل واحد كيفاش داير في هذه الدنيا. Et donc oui, نامن بالصداقه ونحبكم mes amis et je ferai tout pour vous. كيما نتوما vous le faites pour moi. بين انا ورؤوف وريفكا ils s'en foutent. Moi, Rivka, Farouk, on est très très proches, moi et Farouk. C'est un de mes amis qui Farouk est très très proche de moi. Raouf est très proche de moi. On est très proches. Anaïs, Mélissa, Raouf, Rivka. On est tous une team. On est tous une team. On se soutient tous. On a de bons délires.
Et voilà. Parce que Raouf Sani, Soul King aussi, qu'on le veuille ou pas, Raouf l'international, ou Soul King, c'est pas quelqu'un qui oublie ses racines. Soul King, c'est pas quelqu'un il n'a pas la grosse tête. C'est une des personnes les plus simples et modestes, les عرفتهم في حياتي, ou les je veux garder dans ma vie. Lui, ses enfants, sa famille, Inch'Allah, qui يدير حياته. Même je serai في عمري 70 سنة, et on se tapera les mêmes délires. أنا وفاروق وسول كينغ وأمين وأنايس وميليسا وزينو وكاع. بيبي دامور توحشتك توحش الحنان معاي. واش نقول لك راهي قريب 8 مليون. جو ماتوندي با والله. توجور البوبليك تاعي يقولوا لي ميديا غني غنيه باسكو علاه انا نحب لي زارتيست تاعنا تاع الجزائر نموت عليهم كسوا في الراي في الاندلسي ونروج لي زارتيست تاعنا حتى يقولوا لي خلاص الميديا ديري غنيه شاك فوا سي كوم سا جستي فازي هيا نديرو غنيه. جاني عبدو سعود مع زين وجوادي اللي هو البيانيست تاعي في واي نوت. J'ai eu le coup de cœur. J'ai dit, Hadi, ça me ressemble. Je l'ai fait. J'ai imaginé le clip. Quand j'ai imaginé le clip, j'ai vu les vidéos, le sujet sensible, اللي هو الحراقة. ومن بعد في واحد لا فيديو يافي ان كا كان في الماء وقال بيبي دامور. ضربني لقلبي وبعثوها لي البوبليك تاعي مي جو سافي بلو كوا ريبوندر. وكنت نشوف الناس تحرك بزاف جو مسي دي vous savez quoi, je vais faire ça. Je vais leur rendre hommage, les hommes. Allez, on n'en parle pas. Allez, on ne peut pas s'exprimer librement sur ça et dire que... Allez, on ne peut pas s'exprimer librement sur ça et dire... voilà, qu'il y a eu beaucoup d'histoires d'amour, mais je ne sais pas, pour leurs parents, pour leur famille. Au moins, الواحد يتفكرهم. وانا نحب بزاف الشعب تاعنا لا فيغيتي جو تري اتاشي ا مون بيي والمواطنين ميم كل واحد الديفو تاعو معمرين لي ديفو واحد لي زالجيريان بصح وحدنا اوني اونيك اوني كوم سا جو بريفير كونسونطري دونتر نو شغل انا نضرب على الحب ا شاك فوا ميم سي اي يا يو دي روتور يا يو ان بون روتور مع الاول اون ناريفي با ا ماكسبتي ومن بعد بتيتا بوتي ولاو يهضروا لا ميم فاصون كيما انا ولاو معمرين بالحب. Et c'était le but تاعي et aussi de rendre hommage للحراقه وخاوتنا اللي راحوا وكاين اللي مات في البحر وكاين الحمد لله الحق وان شاء الله سافا البلاد تاعنا راح تكون خير et tout le monde trouvera un travail, tout le monde sera stable, tout le monde aimera encore plus son pays parce que c'est pas l'amour du pays qui manque. كاع نحبوا بلادنا et voilà. شوفوا كاين دوزيام كليب كاين غنيه وجدت وكاع مازال برك نرقعوا كاع واش كاين ان سوبر اون بيت دو كليب et vous allez voir غير شدوا رواحكم باسكو سا فا اتر انو راح تنساو بيبي دامور لان قلت لكم انا جادور انوفي ما نقعدوش في حاجه واحده جو في سا فا با اريتي ما حاش يحبسوا من واو سا فا ادجي واو توت فوت في ان شاء الله. الدور تاعي بابا اللوح كان دور ماشي مولف نديرو اللي عرضوه عليا سي بور سا جي ايمي جي اكسبتي اي سورتو باسكو فيه مصطفى العريبي سي ان غال يعلمك تما في التيران سي ان غا كي تو دي نيميديا فوالا والحمد لله الا ايمي مون جو باسكو جازا هنايا جيتي ترو كونطون باسكو نحبو بالبزاف كنت نشوفو ملي كنت صغيره نمجد ومن بعد جو ريتروفي جو نلعب معاه. Hey, je sais pas si vous vous rendez compte, mais ça, pour moi, c'est énorme. Pour moi, c'est énorme. Pour moi, je suis fan de Mustapha Al-Aribi, qui je suis fan de Chuck Bass. Mais pour moi, c'est pas زعما وي هذاك international. Non, أنا fan تاع الفن اللي يمدو, تاع الإحساس و l'interprétation et tout ça. Donc الدور كان هايل اسمها c'était دور c'est un vécu تاع une chanteuse اللي تغني qui n'a pas de parents qui est seule, اللي يديروها الغلطات بزاف اللي elle se met avec des hommes en famille mariés وكاين بزاف هكذايا دوكو نعالجوا عالجنا مواضيع بزاف حساسه. ويلكم برود يديروا فريمون دو بون تروك يديروا فريمون كو سوا كوتي كاميرا لو رياليزاتور نصر الدين il est énorme c'est un énorme réalisateur c'est une très bonne équipe et tout ça. Je trouve que ça aurait rajouté un plus ça aurait rajouté quelque chose à la télévision لو كان داروها.
كون ما كنتش فنان واش راح نكون في حياتي؟ استاذه تاع لغه فرنسيه على حسب القرايه تاعي. درت ليسونس فرونسي دونك فرونسيز بلوتو دونك جو كوا تقدري تجيري 40 تلميذ في الكلاس. Ouais, نقدر نجري 40 تلميذ في كلاسة parce que je gère un public de 6 millions. J'ai géré une émission enfantine, une offre مع plein d'enfants. كيفاش تشدي des enfants de 8h du matin حتى ل 20h. هيا قولي لي كيفاش ومن بعد يعياو et tout ça mais j'arrivais quand même à gérer. Je crois que c'était le fait que نصوتي بزاف انا تاني. Ils adoraient voir ça. Je captive. إيدول فنانة جزائرية مينا الشطر. مينا الشطر est une bête de comédie. Elle est pas normale هذيك الطفلة. Elle est incroyable. تشوفي كيفاش elle est investie في خدمتها كيفاش elle تشوفيها في طيموشة ما سي با elle تنسى كاع روحها تنسى كاع النفس تاعها الشخصية تاعها طيموشة تقعد في طيموشة. C'est incroyable d'être investie à ce point. J'apprends beaucoup d'elle. مليكة بالباي aussi je trouve qu'elle est c'est une drama queen هذيك المرأة. شكون تاني كاع mais ma préférée ça reste Mina الشطر. Marilyn Monroe. sauf que la différence بيني وبين ماريلين c'est que انا حنكمل حتى ل 80 سنة ولا 180. وهي دوماج. مؤثرة جزائرية نحبهم كاع. moi je trouve que ولا تشوفيها إيناس بيوتي جو لادور ضحكني. شكون تاني نور ام جو لام بيان. ريفكا ستانلي مراد وديا. واش عندنا تاني نحبهم كاع. هذا سون توت مي زامي كاع. on partage de bons moments, on partage des rires, يضحكوا لي تروك ديالي نضحك لي تروك et tout ça. راني نشوف فيهم ينجحوا راهم يدخلوا في دي بروجي elles deviennent toutes الله يبارك entrepreneuses على بالهم فاقوا بلي il faut vraiment bosser. ما نقعدوا غير نشكو ولا نستناو عفسه ولا نتكلوا على واحد. et moi j'adore voir ça que ça soit وحده معروفه ولا ماشي وحده معروفه تخدم على روحها و elle essaie de faire d'elle-même une meilleure personne. c'est magnifique. وقتاش تتزوج نوميديا يقول لك الزواج مكتوب صح. et pour l'instant je trouve que quand l'amour sera au sommet انا je ne pourrai jamais me marier sauf si c'est par amour. انا je suis une personne trop اللي تامن بالبرنس charmant et le cheval blanc donc حتى يكون هذاك l'amour absolu كيما بين بابا وماما باش نقدر نحملو كاع حياتي لازم يكون الحب. donc j'attends l'amour absolu et يلا. اللي يحبني ما يخطفنيش من الجمهور ديالي. اللي يحبني على بالو بلي لو كان يخطني الجمهور ديالي نكون حزينه. je suis faite pour ça. je suis créée pour ça. j'ai été créée باش نكون en face de la caméra et aimer mon public et m'aimer. donc اللي يحبني je crois pas que يقول لي خطيك من الببليك تاعك. au contraire il va me soutenir. il قال لي خطيك c'est que c'est pas la bonne personne. شوفي ما كاش je pourrais pas dire de moi انا زواليه. ما je trouve que شوفي ما نحبش هذا المو تاع زوالي ويصير باسكو ولات بلوس للشفقه. وي انا زوالي انا شغل ولات شغل كلمه الا مود. شكيت واحد زوالي ما يقولش على روحي وانا زوالي فهمتي باسكو سا كون لو فيو با سا اتان ليغو تاع العبد كو يقول لك ما عنديش دراهم باش يقول لك ما عنديش دراهم برك ديجا توجع القلب توجع شغل يروح يخدم وكاع. déjà oui de une parce que بديت ما عندي والو. je suis une fille simple de deux parents de fonctionnaires تما بشهريه et voilà et à un moment je me suis dit انا ما راحش نكون هكا. je ne vais pas travailler de 8h à 5h et attendre et j'ai rêvé plus et j'ai fait plus. sinon كنا كامل في الصفوف الاولى برك لان انا يا صامته انا كي شدينا لا كارنيوت هذيك نصمت. لا ما نحبش كسرت لهم لسانهم
والشعب يحب بلادو encore une fois c'est pas moi c'est les donateurs لو كان ما كانش les donateurs لو كان ما نعاونوش et en même temps لو كان ما كانتش une bonne communication لو كانوا هما ما يسمعوش تما كامل كنا اليد في اليد et on a fait ça et باش نقولوا الاحساس وي نحس لان انا الناس هذوك اللي يبعثوا لي ميديا اون تيم ولا يبعثوا لي ميديا ما عندناش اكسجين ميديا يما راهي في السبيطار ميديا واش ندير ما كاش لوفينوكس qu'est-ce que tu veux que je fasse نكمل طريقي نورمال ونبدا واي ريغاردي جي اون بيل في نو je suis désolée هما انا ما نكرش الخير نقدر نقولها هما ils m'ont donné à manger quand j'étais rien du tout du coup quand ils ont besoin de moi اليوم غدوه غير غدوه الى اخر نفس je serai là pour vous et pour mon pays toute ma vie avec les moyens اللي نقدر عليهم bien sûr ça dépend كيفاش يأدوني voilà tout dépend le degré ونكتب عليك je suis heureuse dans ma vie et je crois que quand on est heureux on s'en fout parce que qui adouk c'est eux qui ne sont pas heureux c'est eux qui ne sont pas bien donc du coup au sommet de mon bonheur je les vois comme ça et je me dis je comprends mais sinon نسمح oui أنا نسمح بزاف je pardonne j'oublie aussi parce que je préfère نخلي البلاصه الحاجه المليحه ما ننساهاش les bons souvenirs et tout ça mais كي تقولي في اداء شويه بالك ما نسامحش ضحكوا عليا مع الاول كانوا كاع يضحكوا عليا ما عندكش كيفاش تغني ما تعرفي ديري والو va te suicider va faire un truc de ta vie روحي قعدي في الدار روحي j'ai eu que ça toute ma vie heureusement que ما سمعش مليح mais c'est eux احنا وشباب نحكي لك وحده بخايم تما راح نبداو لي بخايم ديريكت وعلى بالي كنت صغيره فيهم على بالي بلي لافوا تاعي ما تشبهش ليهم على بالي بلي داوني بلوس باسكو شوي كاريزماتيك باسكو ils ont vu quelque chose en moi الحمد لله هما ils ont cru ils auraient pu ne pas croire لو كان بالك ما امنوش فيا بهذيك الدقيقه بالك انا ما نكونش هنا je leur ferai ça toute ma vie انا ما نكرش الخير مي كوم يا اون بيرسون كنت راح نغني قلت لها نو بدلي لي صباط ليميت انت ما تعرفي زياده برك على بالك نو سما ما تعرفيش تغني وتزيدي تشرطي تما 2 heures du برايم الى هضرتها ديجا في انستغرام وجات هضرت لي قالت لي شوي ديزولي كي قلتها لك جامي نقدر نسمعها لها je sais pas pourquoi elle était tellement méchante il y a des gens d'une méchanceté je crois que c'est pour ça il y a que soyez gentils les gars والله soyez gentils تولي لا جونتيس هذيك ليكم باسكو علاش الدنيا الدور واش تمد يعاود يولي ليك tu donnes du positif يعاود يولي لك البوزيتيف tu donnes du négatif دور تعاود لك soyez gentils apprenez même si vous ne l'êtes pas ولا تغيروا شويه سي نورمال سي هومان ابروني على تعلموا دربوا نفوسكم être gentil باش ربي يمدوا الدنيا وربي يمدوا لكم حاجه مليحه ما تقدروش دو جور من الصباح للعشيه وانتم تقصفوا وتقذفوا وتكذبوا وتهردوا وديروا ومن بعد يا ربي واش درت سي امبوسيبل il faut faire un travail sur soi-même زعما انت اللي تقدر تدرب روحك وترجع روحك كيما انت راك حاب فوالا جديد الحمد لله كاين بزاف جديد aurait plaisir je ne fais que l'agrandir à chaque fois je la reprends parce que c'est un peu lent mais je reprends j'essaie de trouver les bonnes personnes pour Achago parce que c'est du digital ما نعرفلوش بزاف l'informatique nanana du coup j'essaie de m'en sortir comme un peu je galère نكذب عليكم باش نقول لك سهله c'est pas facile du tout là c'est pas facile برك ما نوروش quand c'est pas facile انا quand c'est pas facile je gère ومن بعد نحكي ما نحكيش ومن بعد نشوف كيفاه نجيري لا نجيريها قبل ومن بعد نحكي جديد كاين في لا ميوزيك جديد مي سينو رمضان جو كوا با هاد العام نكون اي لا فيريتي جون اي مار que نبانو غير في رمضان ولا لازم لي رمضان انا باش ندير ولا جون اي مار que ça soit un peu la même chose partout كنت راح ندير ان رول رمضان هذا تاع تونس والجزائر مع نصر الدين مي ما تفاهمتش معاهم ما تفاهمتش مع الشروق côté Mané bien sûr ما تفاهمتش معاهم du coup je crois que c'est annulé mais c'était un rôle qui me tenait à cœur parce que c'est un rôle اللي jamais درتو ما حاجه كاع كونتر كاع انا مي كنت راح نقعد 3 mois et demi في تونس ونخلي كاع خدمتي هنا ونانا تما كل واحد لازم يدي حقه باش يخدم مليح il faut être motivé
عرقي لازم. ومن بعد اوتر شوز باش ندير اون سيت كوميدي ولا مزاحم جو نسي با سكي لا في هاد العام ما درناش طيموشه يا با يو فريمون دو جو نسي با دونك du coup même انا je suis un peu fatiguée de faire ça à chaque fois كل عام لازم. en même temps moi j'ai pas besoin de رمضان الحمد لله تما je bosse toute l'année. Tu vois, j'espère que tout le monde bossera toute l'année. J'espère que inchallah كاع نلحقوا لهذا le point ونخدموا كاع العام والحمد لله كاين انستغرام و inchallah d'autres projets في l'international ونلحقوا les projets تاعنا تاع الجزائر l'international. Mais pour ce qui est de رمضان هذا العام je crois pas qu'il y aura bébé d'amour sauf s'il y a un super rôle énorme où يبدلني كاع نجي انا ونجيب الببليك تاعي. Mais sinon c'est pas intéressant. الخير الاستقرار الامان ليفولوسيون كل واحد يكون عنده دار كل واحد يكون عنده خدمه سي لو بلو سي لو ستريكت مينيموم اللي لازم لها اون بيرسون باش تعيش وباش تنمو. لازم الناس تلتا بلوس بروحها وبحياتها باش هكاك كل واحد يدير عفسه باسكو لا كل واحد يروح يشوف هذاك واش دار باه يشوف لا يدير كيما هو ولا يحسدو اون فا با افونسي. لازم يشوف هذاك واش دار عند معليش تحضير خير. دونك نتمنى للبلاد الازدهار والحب الحب ما بيناتهم ما يكسروش بعضهم. سا سيغ غيان ابار لينيرجي نيجاتيف وتقعد تطلع وتهبط ومن بعد بالك تندم ولا تكمل في القباحه ولا تكمل الوغ كو الحب سي لا سوليوشن تما يعني. كلمه ما تكفيش الجمهور ديالي. انا الجمهور ديالي حب حياه. الجمهور ديالي سي توت ما في. نحبكم et vous le savez على بالكم بها vous le ressentez. c'est pire quand tu كي تحس بالحب هذاك ماشي جايحين. ils sont pas كاع كون. نقول لك لا فيريتي يعرفوا لها في كلش. نهار واي نوت لي جو سوي بروفي قالوا لي ديري هكا درت كيما قالوا لي après ils ont kiffé et Why Not a fait des millions de vues grâce à eux parce que سمعت les conseils تاعهم هما. d'ailleurs j'attends vos conseils la deuxième saison hein, je vous le dis même pas vos conseils vos idées كلش. donc je vous aime je serai là pour vous et merci pour tout. 2022 inchallah يروح الكوفيد هذا يروح المرض. il faut vraiment être il faut vraiment les gars il faut vraiment انا وحده ودي فوا ننساو on oublie les bavettes la distance. مرض خبيث على بالك شغل ما تتوشي واحد تمرض. دونك جيسبر كو هذا المرض يروح يحفظ لنا كاع والدينا يرحم كاع اللي ماتوا. et j'espère qu'on aura de bonnes résolutions que نبقاو نحبسوا الشكاوي ونبداو في الخدمه. Vous êtes iconique, j'ai adoré être avec vous. Franchement, je vous fais de gros bisous. Inch'Allah, je reviendrai. De toute façon, vous m'appelez. Et bonne continuation. Le digital, c'est le futur. Ce que vous faites là, Ga Kimarakum, c'est le futur. Donc, continuez. Je vous aime et moi, تنساوش تحبوا بعضكم. هكا حبيت كاع الجزائر تكون عمروني بلي كادو.